السلام علیکم۔ واجہ مرو باری بتلیں بریں، مرو دوست بیگ نہ پہ دو زبانیں، اردو و بلوچی۔ گشی صبر کا پھل میٹھا ہوتا ہے، صبر پد دمبگ کنت۔ جو سوتے ہیں وہ کھوتے ہیں۔ وپتگیں مرد میش نر کنت۔ علاج سے پرہیز بہتر ہے۔ او پہ پہریز بلاہ بگریز۔ او پہ پہریز بلاہ بگریز۔ بلاہ بگریز۔ مردے اکاڑنا کونیں دپتر پٹگ۔ اپنا خیر منانا، وتی خیر بلوٹیت۔ دیوار کی بھی کان ہوتے ہیں۔ گور پچ دژمن انت۔ گور پچ دژمن انت۔ گور پچ دژمن انت۔ کف افسوس ملنا، دست پہ دست لگاشگ۔ قول سے پھرنا، زبان تاب دیگ۔ آیتیں قل ہو اللہ پڑھتی ہیں۔ لاپ کلولو جنت، لاپ کلولو جنت۔ دوست وہ ہے جو مصیبت میں کام آئے، بمر پرائی کہ مریت پر تو۔ دگر دگرے وتی جگرے، اپنا اپنا غیر غیر۔ جی کہے او جی کہاں، شتاپی کرے خرابی۔ کچک ء اشتاپی کرت، کٹکوری آورت۔ اب پچھتائے کیا ہو، جب چڑیا چگ گئی کھیت۔ رند پشومانی کار ء نیت۔ بادشاہ ء باز چہ دست ء شتہ۔ بادشاہ ء باز چہ دست ء شتہ۔ ایک ہاتھ سے تالی نہیں بجتی۔ یکی پتر ء گوات بارت۔ مدبر، نہ، نہ، تدبیر کند بندے، تقدیر زند خندے۔ چی پد گوشاں، گوش دارید۔ تدبیر کند بندے، تقدیر زند خندے۔ شپے کہ درمیان انت، قدرت خدا را بسیار انت۔ او کلی نے دیا سر، تو موسلوں سے کیا ڈر؟ من داتہ دل پہ توپان، چہ بلاہ بیم ء بلاہ لاپ۔ باگتے چور کی لنگوٹی سے، کوریں چم ء پٹ ارس باز انت۔ اندے کہ لاٹی، کورے لٹ۔ اندے کہ لاٹی، کورے لٹ۔ کار درویش بر جان درویش۔ دوہی لاڈ کن وتی لنٹان سوچیت۔ صبر کا پھل میٹھا ہوتا ہے، صبر پد دمبگ بی۔ جو سوتے ہیں وہ کھوتے ہیں۔ آ کسے کہ وپسی آئی بائینی۔ وپتگیں مرد میش نر کاری۔ علاج سے پرہیز بہتر ہے۔ او پہ پہریز بلاہ بگریز۔ مردے اکاڑنا کوہنیں دپتر پٹگ۔ اپنا خیر منا، وتی خیر بلوٹ۔ و دیماتر وانیں انشاءاللہ۔ چی ونتہ یک بپدوں گوشت۔ گوشی، الٹی کنگا بھانا۔ زور آپ چیر بالا روت۔ زور آپ چیر بالا روت۔ انوکی دکان پیکا پکوان۔ نوکیں مغازہ نگرستگیں واداب۔ ہمے معنی بی۔ پاک و پڈ، پاک و پڑکا، گس ہڑکا۔ پاک و پڑکا، گس ہڑکا۔ ہاتھ پھیلنا، ہاتھ پھیلانا، دست تچک کنگ۔ میاں گھر نہیں، کسی کا ڈر نہیں۔ اگہ واجکار کتا نہیں، ہچ کم ترسی۔ شریک وازدار نہ گندی نواب کنت، نواب بی۔ شریک وازدار نہ گندی نواب بی۔ آپ کا تو کوئی جواب نہیں۔ ترا ماس ایوکا آرتا۔ گئی نماز بخشوانے، روزے گلے پڑگی۔ رب کہ نماز بخشی، روچگ بسریات۔ رپتوں دیدارے، کپتوں بیگارے۔ منتواراں، واجہ پاکانی سلام برسی۔